چکے ہوئے کہ نماز کا سبق بھی سکھلاتے ہیں اور نماز کا طریقہ بھی بتاتے ہیں کہ نماز کیسی پڑھی جاتی ہے، رکوع کیسے کیا جاتا ہے، سجدہ کیسے کیا جاتا ہے. تو کافی عرصے سے یہ کام شروع ہے اور آج یہ پریکٹیکل انشاءاللہ ایک بچہ بتائے گا کہ نماز کیسی پڑھی جاتی ہے اور کس طرح نماز کے طریقے اور رکوع سجدہ کیسے کیا جاتا ہے. ابھی ایک بچہ پڑھے گا، باقی بچے بھی پڑھیں گے انشاءاللہ اور یہ سلسلہ جاری رہے گا. میں نیت کرتا ہوں اس نماز کی ظہر کا نماز سنت فجر کے اللہ تعالیٰ کے لیے ہوں میرا خانہ شریف کی طرف. اللہ اکبر سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد وإیاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین أنعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. تبت یدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر سبحان ربي الأعلى
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا